تیوگیں ملک ءَ گران نہادی ءِ رد برجاہ اِنت۔ ہمے ہپتگ ءِ نیام ءَ گران نہادی ءِ شرح 1.3 درسد گیشی بوتگ، جبکہ سالانہ بنیاد ءِ سرا شرح 83.29 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءَ 29,518 کلدار ءَ چہ 44,175 کلدار ماہانہ آمدنی والیانی واستہ گران نہادی ءِ شرح 33 درسد اِنت، جبکہ ہمے ہپتگ ءَ ملک ءَ 23 اشیاء ضروری گران، ہپت ارزان، جبکہ 21 ءِ نہاد مستقیم اِنت۔ بنجاہی ادارہ شماریات ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں گران نہادی ءِ تیوگیں ہپتگ ءِ رپورٹ ءِ ردا حالیہ یک ہپتگ ءِ نیام ءَ دال ماش، دال مسور، بٹاٹا ءُ چماٹا، شکر ءُ شیر، دگہ ورد ءُ وراک ءِ سامان، پٹرولیم ءِ مصنوعات ءِ ہوار بنیادی ضروری زندگی ءِ 23 اشیاء گران بوتگ۔ ایل پی جی ءِ 11.67 کلو لوگی سلنڈر ءِ نہاد ءَ 255 کلدار ءِ گیشی بوتگ۔ 200 گرامی چپتگیں مرچ ءِ سرا 25 کلدار گیشی بوتگ، جبکہ یک سیر توم ءِ نہاد ءِ سرا 20 کلدار ءِ گیشی بوتگ۔ ماہ 3 کلدار ءُ انڈا یک درزنے 10 کلدار گران بوتگ۔ باسمتی دان ءِ نہاد ءَ 5 کلدار، گڑ ءِ یک سیر ءِ نہاد ءِ سرا 3 کلدار گیشی بوتگ۔ ہمے ہپتگ ءَ مسٹرڈ آئل 9 کلدار ارزان بوتگ، ویجیٹیبل روگن 3 کلدار، دال چنا ءُ دال مونگ 1 1 کلدار ارزان بوتگ۔